അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. പ്രിയപ്പെട്ട പീസ് റേഡിയോ ശ്രോതാക്കളെ, അറബി ഭാഷാ ദിനവുമായി ബന്ധപ്പെട്ട് പീസ് റേഡിയോ സംഘടിപ്പിച്ച അൽ അദീബ് സ്പെഷ്യൽ സ്റ്റാർ ക്വസ്റ്റ് എപ്പിസോഡിലേക്ക് നമ്മൾ പ്രവേശിക്കുകയാണ്. ഒരുപാട് പ്രോഗ്രാമുകൾ ഇതിനോടകം നമ്മൾ പല എപ്പിസോഡുകളായിട്ട് കൊച്ചു കൂട്ടുകാരുടെ പ്രോഗ്രാമുകൾ നമ്മൾ കേട്ട് കഴിഞ്ഞു. ഇന്ന് കുറച്ചുകൂടി കൂട്ടുകാരുടെ പലതരം പ്രോഗ്രാമുകൾ, അറബിയിലുള്ള പ്രോഗ്രാമുകൾ ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് കാതുറക്കാം. ഒരു അറബി ഗാനവുമായാണ് നമ്മൾ ആദ്യം ഈ എപ്പിസോഡ് നമ്മൾ ആരംഭിക്കുന്നത്. പെരിന്തൽമണ്ണ സില്ലർ മൗണ്ട് ഇൻ്റർനാഷണൽ സ്കൂളിലെ 5ാം ക്ലാസ് വിദ്യാർത്ഥിനിയായ മെഹന മെഹഫൂസ് പി ആണ് നമുക്ക് വേണ്ടി അറബി ഗാനം ആലപിക്കുന്നത്. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. ദല്ലനാ വഹല്ലനാ വദല്ലനാ വഹല്ലനാ നഹ്ജുനൽ ഖലീബു ദിയുനാ ജാദ കാദ കുല്ല സുബലിനാ ശദ്ദനാ വസദ്ദനാ വഹദ്ദനാ വഹദ്ദനാ ദിക്റുകൽ ജലീലു ശിറൗനാ ബാനസാന കുല്ലു തുർക്കിനാ യാ റഫൂവനാ യാ വദൂദനാ اهدنا الصراط سبلنا يا رحيمنا يا كريمنا اغفرا كثيرا ذنبنا هلك لنا هلك في قلب وصف لينيا جلال موليا بالشمس نفيا هلك لنا هلك في قلب وصف لينيا جلال موليا بالشمس نفيا محدث الكل كان في عشيالك محدث الكل كان في عشيالك كل حمد لك دوميا كل شكر دوم لك يا كل حمد لك دوميا كل شكر دوم لك يا أرسلت لي ناصب أرسلت طاقبا أنزلت لي الكتب كل وشر شاري أرسلت لي يناسب أرسلت طاقبا أنزلت لي الكتب كل وشر شاري أنمت بشر كل أين كسر جاري أنمت بشر كل أين كسر جاري كل حمد لك دوميا كل شكر دوم لك يا كل حمد لك دوميا كل شكر دوم لك يا دلنا وهلنا وذلنا وهلنا نهجنا القليب دينا جاد كاد كل سبلنا شدنا وسدنا وهدنا وهدنا ذكرك الجليل شرونا بانسان كل تركنا يا رفونا يا ودودنا اغفرا كثيرا يا رحيمنا يا كريمنا اهدنا الصراط سبلنا. മാഷാ അല്ലാ, മെഹന മെഹഫൂസ് വളരെ മനോഹരമായിട്ട് ഒരു അറബി ഗാനം നമുക്ക് വേണ്ടി പാടി. 5ാം ക്ലാസ് വിദ്യാർത്ഥിനിയാണ് മെഹന. ഇനി നമുക്ക് അടുത്തൊരു പ്രോഗ്രാമിലേക്ക് പോകാം. അടുത്തൊരു പ്രോഗ്രാം ഒരു അറബി പ്രസംഗമാണ് അവതരിപ്പിക്കുന്നത് ICHS സ്കൂൾ താനൂരിലെ മിൻഹ മെഹറിൻ NP ആണ്. 8ാം ക്ലാസ് വിദ്യാർത്ഥിനിയാണ്. അറബി പ്രസംഗത്തിലേക്ക് നമുക്ക് എന്ത് ചെയ്യാം, കാതോർക്കാം. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وخاتم النبيين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، أيها المستمعون الكرام لبيس راديو أولياء أموري وأساتذتي أعزاء، يسرني جدا أن أكون بينكم في هذا مناسبة. قال الله تعالى في القرآن: إنا أنزلناه قرآنا عربيا لعلكم تعقلون. وهذه لغة العربية هي لغة القرآن الكريم ولغة السند ولغة رسول الله صلى الله عليه وسلم. وقال تعالى: قرآنا عربيا غير ذي عوج لعلهم يتقون. بمناسبة احتفال العالم أجمع به اليوم عالمي للغة العربية في 18 من ديسمبر، أود أن أشارككم بعض الأفكار المهمة حول هذه اللغة العظيمة. في يومها
هذا الذي يوحد ملايين البشر في جميع أنحاء العالم إيمانيا وثقافيا لنتذكر بفخر جمالها وتراثها وأهميتها. إن العربية هي لغة الكتاب المقدس القرآن الكريم الذي يقرأه أكثر من 1.5 مليار من المسلمين حول العالم، وهذه اللغة هي التي توحده إيمانيا. انظروا إلى الجمال الحرف العربية، إن حتى العربية فني الرابعة ليس مجرد اللغة بل هو فن بصري يحترم ويقدر عالميا. كما تظهر القصائد والآداب العربية وروعة وثراء هذه اللغة. ومن أعلى إسهامات العربية لثقافتنا في الكيرالة عربيا مليالا، وهو خط فريد يكتب بالحروف العربية. هذا دليل واضح على علاقتنا وثيقة باللغة العربية. لذلك أيها الأعزاء يجب علينا أن نسعى لتعلم وفهم ونشر جمال اللغة العربية أكثر فأكثر. نسأل الله أن يوفقنا لذلك. أحدث هذا كلمات وآخر دعوانا أن الحمد لله رب العالمين والسلام عليك ورحمة الله وبركاته. വലൈക്കും അസ്സലാം വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. മിൻഹ മെഹറിൻ വളരെ അടിപൊളിയായിട്ട് ഒരു അറബി പ്രസംഗം നമുക്ക് വേണ്ടി അവതരിപ്പിച്ചു. താനൂർ ICHS സ്കൂളിലെ 8ാം ക്ലാസ് വിദ്യാർത്ഥിനിയാണ് മിൻഹ. അപ്പോൾ വ്യത്യസ്തങ്ങളായ പ്രോഗ്രാമുകൾ നമ്മൾ കേട്ടുകൊണ്ടിരിക്കുകയാണ്. ഇതിനോടകം ഒരു ഗാനം നമ്മൾ കേട്ടു, അതുപോലെ തന്നെ അറബി പ്രസംഗം നമ്മൾ കേട്ടു. ഇനി വീണ്ടും ഒരു അറബി ഗാനമാണ് നമ്മൾ കേൾക്കുന്നത്. മിന്ന മനാലാണ് ഒരു അറബി ഗാനം നമുക്ക് വേണ്ടി പാടുന്നത്. പാലക്കാട് സ്വദേശിനിയാണ്. പത്തിരിപ്പാല മൗണ്ട് സീന പബ്ലിക് സ്കൂളിലെ 7ാം ക്ലാസ് വിദ്യാർത്ഥിനിയാണ് മിന്ന. മിന്നയുടെ പാട്ട് നമുക്ക് കേൾക്കാം. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി. يا من صليت بكل الأنبياء، يا من في قلبك رحمة للناس، يا من ألفت قلوبنا بالإسلام، يا حبيبي يا شافعي يا رسول الله، بأمي وأبي فديتك سيدي، صلاة الله سلام عليك يا نبي، حبيبي يا محمد، أتيت بالسلام والهدى محمد، يا من ألفت قلوبنا بالإسلام، يا من بجمالك علمت الإحسان، يا من نورت قلوبنا بالقرآن، يا حبيبي يا شافعي يا رسول الله، بأمي وأبي فديتك سيدي، صلاة الله سلام عليك يا نبي، حبيبي يا محمد، أتيت بالسلام والهدى محمد، حبيبي يا محمد، يا رحمة للعالمين يا محمد، حبيبي يا محمد، يا رحمة للعالمين يا محمد، صلى الله على ختم الأنبياء محمد، محمد رحمة للعالمين، رحمة للعالمين، محمد، محمد
رحمة للعالمين رحمة للعالمين. മാഷാ അല്ലാ, നല്ലൊരു അറബി ഗാനവുമായി നമ്മുടെ കൂടെ അല്ലദീബ് പ്രോഗ്രാമിൽ ചേർന്നത് മിന്ന മനാൽ. പീസ് റേഡിയോയുടെ പ്രത്യേക അഭിനന്ദനങ്ങൾ അറിയിക്കുകയാണ്. അടുത്തതായി നമ്മളൊരു അറബി ഗാനത്തിലേക്ക് തന്നെയാണ് പ്രവേശിക്കുന്നത്. ജാമിയ സലഫിയ ഇംഗ്ലീഷ് സ്കൂളിലെ 6ാം ക്ലാസ് വിദ്യാർത്ഥിനിയായ മിസ്ബ എസ്വി ആണ് ഇനി നമ്മോടുകൂടെ അല്ലദീബ് പ്രോഗ്രാമിൽ അറബി ഗാനവുമായി ചേരുന്നത്. خجلا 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 اسمك إنسانا من إصلاح شتانا في الفساد شيطانا من إصلاح شتانا في الفساد شيطانا نشر بلاؤك سرطانا خجلا اسمك إنسانا خجلا اسمك إنسانا ما بالنا ربي مال كل القلب ما بالنا ربي مال كل القلب يميت نفائسا للذنب من إصلاح شتانا في الفساد شيطانا ضحى في الأندور ناس يناسا ظلوا في جوارهم دوما إناسا ضحى في الأندور ناس أناسا ظلوا في جوارهم دوما إناسا لم يبل نفسا وسواسا قد قتلوا لحما نكلوا قد قتلوا لحما نكلوا في اسم الآلهة الفتان في زين الناسك ثعبان في الدهش الدائم بلدان أين سلام أين سلام أين سلام أين سلام نقصان التقوى نشر بنا الشقوى نقصان التقوى نشر بنا الشقوى وقعنا في البلوى من إصلاح شتانا في الفساد شيطانا. മാഷാ അല്ലാ, വളരെ അടിപൊളിയായിട്ട് ഒരു അറബി ഗാനം മിസ്ബ നമുക്ക് വേണ്ടി പാടി. ജാമിയ സലഫിയ ഇംഗ്ലീഷ് സ്കൂളിലെ 6ാം ക്ലാസ് വിദ്യാർത്ഥിനിയാണ് മിസ്ബ. ഈ ഒരു അല്ലദീബ് പ്രോഗ്രാമിൽ ഒട്ടേറെ ഗാനങ്ങളും അതുപോലെ തന്നെ പ്രസംഗമൊക്കെ നമ്മൾ കേട്ടു. വിവിധ സ്കൂളുകളിൽ നിന്ന്, വിവിധ ജില്ലകളിലെ വിവിധ സ്കൂളുകളിൽ നിന്നുള്ള വിദ്യാർത്ഥിനികളാണ് പ്രോഗ്രാമുകൾ അവതരിപ്പിച്ചു കൊണ്ടിരിക്കുന്നത് അല്ലേ? അതെ. അപ്പോൾ ഒട്ടേറെ സ്കൂളുകളുടെ ഒരു സംഘമാണ് ശരിക്കത്. അപ്പോൾ ഏതാണെങ്കിലും അടുത്ത പ്രോഗ്രാം എന്താണെന്ന് നോക്കാം. അടുത്തതായി ഒരു അറബി പ്രസംഗമാണ് നമ്മൾ കേൾക്കാൻ പോകുന്നത്. പീസ് ക്രിയേറ്റീവ് സ്കൂളിലെ മുഹമ്മദ് നാഫിഹ് 5ാം ക്ലാസ് വിദ്യാർത്ഥിയാണ്. മഞ്ചേശ്വരം കാസർഗോഡ് സ്വദേശിയാണ്. നമുക്ക് നാഫിഹിൻ്റെ പ്രസംഗത്തിലേക്ക് കടക്കാം. അൽഹംദുലില്ലാ സ്വലാത്തു വസ്സലാമു അലാ റസൂലില്ലാ വഅലാ ആലിഹി വസഹ്ബിഹി അജ്മഈൻ അമ്മാ ബഅദ്. أيها المستمعون الكرام والإخوة والأخوات أحييكم بتحية الإسلام. السلام عليكم ورحمة الله وبركاته. يسعدني جدا أن أكون معكم اليوم في هذه الحفلة. موضوع كلمات اليوم هو الاعتزاز بالإسلام. إن نعمة الإسلام هي أعظم النعم وأعظم منن الله عز وجل أن هدانا لهذا الدين وجعلنا مسلمين.
في هذه المناسبة أود أن أذكر قول مشهور لأمير المؤمنين عمر بن الخطاب رضي الله عنه: إنا كنا ذل قوم فأعزنا الله بالإسلام فمهما نطلب العزة بغير ما أعزنا الله أذلنا الله. كان الناس قبل بعثة النبي صلى الله عليه وسلم يعيشون في الظلام، وبعثة النبي صلى الله عليه وسلم أكمل الله الإسلام وتحولوا الناس إلى خير الأمة بتعليم الإسلام وتربية الرسول صلى الله عليه وسلم. قال الله تعالى في القرآن الكريم: كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر. سبحان الله، هذه قوة الإسلام، هذه عزة الإسلام، وعلينا أن نفتخر بديننا الحنيف. نحن عباد الله عز وجل هو الخالق كل شيء ورب السماوات ورب الأرض ورب العرش الكريم. فالعزة والذل بيد الله سبحانه وتعالى، لأن الله يقول: وتعز من تشاء وتذل من تشاء. إن عزة ينبعي من طاعة الله وطاعة الرسول الله صلى الله عليه وسلم، وعلينا أن يكون قويا في ديننا، هو دين قائم إلى يوم القيامة. لا أريد إطالة كلامي، وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته. വഅലൈക്കും അസ്സലാം വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാത്ത്. മുഹമ്മദ് നാഫിൻ്റെ അറബി പ്രസംഗം അടിപൊളിയായിട്ടുണ്ട്. നാഫി കാസർഗോഡ് മഞ്ചേശ്വരം സ്വദേശിയാണ്. അവിടെ പീസ് ക്രിയേറ്റീവ് സ്കൂളിലെ 5ാം ക്ലാസ് വിദ്യാർത്ഥിയാണ് മുഹമ്മദ് നാഫി. ഏതാണെങ്കിലും ഈ ഒരു പ്രോഗ്രാമിൽ വ്യത്യസ്തങ്ങളായ പരിപാടികൾ നമ്മുടെ കൊച്ചു കൂട്ടുകാർ അവതരിപ്പിച്ചു. അറബി ഭാഷയുമായി ബന്ധപ്പെട്ട് ഗാനങ്ങളും പ്രസംഗങ്ങളും ഒക്കെയാണ് നമ്മൾ കേട്ടത്. എല്ലാവർക്കും പീസ് റേഡിയോയുടെ അഭിനന്ദനങ്ങൾ അറിയിക്കുകയാണ്. ഇനി നമുക്ക് മറ്റൊരു എപ്പിസോഡിൽ വീണ്ടും കാണാം. ഈ ഒരു എപ്പിസോഡ് ഇവിടെ അവസാനിക്കുകയാണ്. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി.